درود درابات شرفندی چارو گوشدارو که من ایسا خواهم و شرندو جاگان اشتیت و شدراب سلامت باته تیم روز باهرم باته که مگرتی مگنداته شرفندنا گستگین روچا ما شاعری نیموندگین سفر که چارب دنیا ها بندات بودتا گویدا میکر اثر بودتا فارسی چی اردو و دیگه پتا دیگه زبانانی کرده پتا میکر رات که گو اثر بودتا مایشی بارا گپا مرسی ما اس سرحالا دیما بران کرن که دیم تیرا یہ سفر کجا روان کر بیا گوڑا گوما براداری بکنن ماں گپا ہیں شاعری نیم بندگیں سفر ماں عرب دنیا دومی باہر نیم کر رہے ہیں دوستا عربانی شاعری ماں جاہلی دور و زمان اگا ای ردا ما چاریں کہ مطلب جاہلی دور و زمان اگا شاعری چون بتا بزا اسلام چا پیسر عرباں چا وتی بنداتی دور و زمان اگا گو شاعراں اوبو واہگ بتا عرباں وتی بنداتی دور گو بدوی آوازیں تک ہر نیمگا ریگزار ترندیں روچ گرمیں گوات درپشو کی ماں بچکندو کی استال دلبریں صحب خماریں بیگا ارو چاہانی چمانی دیمے زیب و برایتن امیرنگا عرب شاعرہ وتی ابرمی چاگرد تہا زند وازین آنا وتی باہن دو مارشتانی درنگازی ہو درشانی گوں شیران کت اگا اما زمانہ کے عربی شاعریہ بیچارے تھا باس پر اثرین وہ وتی عبربی رنگا ہے چونکہ آ زمانہ کا گیشتر شاعراں وتی ٹھک کو تمنے ستا و توصیپا شعر گشت وتی ٹھک کے شان و شرپ گیش کنگے ہاتھرا دگے ٹھک کو تمنے شاعرانی پسو داد پمش کا عربانی کررا شاعرانی قدر و بستار مزنند اما زمانگا کے ساتھ 120 شاعر نامدار تن بلے چریشا بازین یہ شعر گارو گور بتن اگرچہ آ زمانگا عرب شاعراں موضوع نام لالچا بادشاہ ہو میرانی ستاو توصیپا شعر نہ گوشت بلے پدا ہوں دو شاعر انچینتن چوکے النابغہ الزویانی و حسان بن ثابت کے آہاں بادشاہ و سردارانی ساڑا و ستاہا شعر نوشتہ کت بدوی زمانہ کے شاعرانی تہا زنگو گلہ ہو معصیت و عزت بلے آہانی آیالانی تہا جولانکی و زیباہی نیستت چارو شبینا چا زبارتن البا ندارگانی بیان و وتی اشتر و اسپانی ستاہو توصیپا زمین و آزمان اشیاء کتگتن چونئی و عربانی جاہلی زمانہ کا بازیں شاعری نامدارت کے آہانی شاعری ماں عربیہ زبان و بیان و مول و مقصد جہتا یک جتاہیں بستاری داشتہ گیتش بھلے چریشن یک آسیں ٹکی گیشتر نامدارت کے آہانما عربی زبانہ اصحاب مولغات اس کشتش بزا اما شاعر کہ آہانی ساڑا و سپتی شعر بزا قصیدہ ما خانہ کعبہ درنجک بتگتن عرب راج دفتر تھا اقاز باروا باز جاگا نوشتہ اسلام آچا پیسر اقاز بازار پا ازم بیپار و شعر و لفظاں کو مردمانی دوچار کپکے بنجائیت ایک بلاہی میدانیت ادا ار وحدہ آسے میڑا برجمی نگوتی تھا اریک کیا وتی ازم پیش داشت اسف تاچی نشانک بازی لیب و گوازی ابید شعری مقابلہ و دیوان ہم برجمی نگوتی تھا وہ گیشتر شعری دیوانانی پاگواجا النابغہ الزویانیت اریک کی حد کو دیوانہ وتی شعروان دیوانے گڑ سرا دیوانے پاگواجہ فیصلہ داتگت کہ ای سالہ کجام شاعر قصیدہ درستاں چا گیشتر وشتر بتا پدا اما شاعر قصیدہ گوں سورے آپا نوشتہ کنک بتگت او من خانہ کعبہ درنجہ بتگت ای وڑے قصیدہ مولغہ بزا خانہ کعبہ درت کگیں قصیدہ وشک بتگت امی حسابہ بعض شاعران تہا کہ اسلام چا پیسر کے نامدار تن اشت شاعر شعر ماں اقاز می رہا کہ اول نمبر اتکگتن ماں خانہ کعبہ درنجک بتگتن وہ امی شاعر اما زمانہ کے سروکیں شاعر گشک بت کہ آہانی نام چشن امراء القیس النابغہ الزویانی زہیر ابن ابی سلمہ انترا بن شداد العبسی العاشا قیس
طرفہ بن عبدم، عمرو بن کلثوم، لبید بن ربیہ. ای شاعران تہا عمراول کیسے بستار چا ایدگے درستیں شاعران مسترد اما زمانے کے سروکیں شاعر من نگتگت آئرہ الملک الفلیل پمشکا گشتش کے شراب و کباب و حسن و زیبائی شیدائیت عمراول کیسا درستان چا پیسر عربی شاعری تہا وتی یار دیارہ اوشتاتو گریوگے رسم و ربیدک بندات کت آئیے وتی مولگا تہا اسپو یارے قدو بالاد و ترسناکیں شپو آئیے دراجیو ہورے گوارگے انچین ادارہ کشیگوں ازمکاری و وش زبانیہ کتگت کے چھدو پیسر کسا نہ کتگت. پمشکا ما عربی لفظاں کے تہا آئیے معلقہ اولی کتارا ایرت اصحاب معلقات تہا دومی شاعر کے آئیے نام و ارزشتی استت النابغہ زبیانیت آئیے وتی شعرانی تہا بنی آدم مارش تو باہندانی جوانی وڑیا درنگازی کتگت. امی سرپا سیمی نام کہ ما آئیے نام گرک کرسی نام زویر بن ابی سلمہ نام کے بعض تج کو راست سلاتوس و مردم دوستیں شاعریت آئیے سجم کہول شاعرت اسلام آئے گا چھ پیسر یہ اولی شاعرت کہ آئیا صلاح و بنا امن و ایمنی اوری و یک جاگئی او میر و محبت باروا بازیں شعری کشتو جنگ و جدل ردیں آثر دائم وتی شعرانی تہا درنگاز کتن وہ مردمان سکین داد کہ وطارا چا جنگ و جدلا دور و گشتا بدارے. آئیے یک شعری نوشتہ کت تسجہیں سالہ آئی تراشت برو برینی کو تو شر کو تو وعدے کے ہر اصابہ چوتا دل صدق بود تا گڑا نو شعر آئیے مردمانی دیما گوش دار آئیں تگت. آئیے وتی ملغات آنی تہا 2 حرب سردارے گو دل و صد کا توصیف و ستا کو تگت کہ آہاں دائس و غبراہ جنگا مرتگین آنی اون بہا چا وطا دا تگت جیسا جنگ بتگتا ہما مردوں کی مرتگتا آنی اون بہا آنی زر آہاں وط دا تگتا وہ ای جنگ پا دائمی علاس کنائیں تگت. ملغات 4ویں نامدار شاعر عمرو بن کلثومت سکیں تج کو دیم گوشیں مردمیت آئیے وتی دمگے سردار عمرو بن اندہرا پریں دربار تہا ہمیشہ کشت کے عمرو ماتا شاعری ماتا یک دعوتیا کاشی یہ چست کنگے پرمان داتگت. ای ویلا چپد آئیا شعری گشت کے ہمیں شعر تہا آئیے وتی کہول و ٹکے امینچو ستاو توصیفت کہ آئیے درور مسرجمی عربی شاعری تہا دست نکبید. انترا بن شداد الابسی کے چا مولدانی کہولہت ملو کشتی مڑگا سک نامدارت آئیے شاعری جنگے پڑے ندارہ کشی گن دلیریا جنگ کنگ و پا جنگا ساڑی کنگے آترا وتی درور وطت. چری شاعران عبید امی زمانگا دگیم لاہتی نامداریں شاعر استتن کہ آہانی تہا میلحل بن ربیہ کہ آئیے باروا گشنت عربانی اولی شاعرت کے شبابی و کبابی و مست و ملنگیت آئیے شاعری گیشتری منگب شراب و شبابت. عمرو بن مالک الازدی کہ آئیے پنام شنفریت اشانی ٹولی سوالیک الشہرہ وزاں شفگرد و آوارا و شنفری امی شفگردیں ورنانی بامرد و ایرو و سروکت آئیے گیابان و ریگزار زند ندارہ کشی گوتی شعران جوانے وڑیا کت. چریشا حبید امی دور شاعرانی اتہا المتلمس المسول بن عادیہ اوس بن حجر اومیہ بن ابی السلط عاطم تھائی یہ نام گرک کرسن. اسلامی آدو زمانگا کس نے ماں ودی نگاہی چھارے اسلام آہگا چا کم وحدہ پیسر عرب انگت ہماوتی ابروی بزاں بدوی زندہ گوازی نگایتن آہانی چاگر دیتا
نزانش تو ازمی استت و ننکے ملکی و چاگردی قانود و رہبندی ٹکے دستور و ربیدہ قانود تن تو ٹکے سردار ار چیزیں استو نیستت ودی کے اسلامات تا اسلام آچا پیسر اما شاعران کے شعر نوشتہ کتگت آہاں اسلام قبول کت چراہاں بازین یا شاعری اجازت کت شاعری یلا داد شعر گشک یلا داد لبید بن ربیہ ہو خنسائے وڑیں شاعراں شاعری یلا نکت بلے آہاں وتی شاعری پیسری کیش کی یلا داد بزا آہاں اسلام و پیغمبر ستاو شانہ شاعری بنداد کت بری بری کفار مکہ یاترا تجنو بچکند نوشتہ کت وہ اسلام شان و شرپا ہوں شاعری کت اما شاعراں کے چاہ اسلام پیسر شاعری کتگت وہ رندہ مسلمان بتگتن گوڑا آہانا گشک بتگت مخزرمین بزا دو زمانک دستگیں جاہلی زمانہ گو اسلام زمانک چریشان درستان چاہ گیشتر نامدار حضرت اسان بن ثابتت کیا گیشتر نامدار پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم نزدیک ترین شاعرت تو دومی کہب بن زویرت کے چریشان دیکھی ایک شاعری الاتیتتا کہ آیا چو بدوی رنگو دروشما انچیں شاعری کو تو کفار مکہ ایجت کے چوشیں شاعری درور نیستت نہ خلفائے راشدین زمانہ کا شاعری امی وڑا بتگت بوگاہت البا حضرت عثمان کوشا فہد نیکرائی و راجمانی پھر کہانی ودی بوگو آہانی وطما وتی گرو چلا یہ دیکھے ازمانی آواریہ شاعری ہم دیم رہی کت کہ اشیے اثر بنی امیہ اہدا جوانی وڑیا گندگ بند او شعر نوکیں کشکو در پچ بتن شرمندہ مرچگیں ہاتھرا منچو بسن تے ایک راجیں سرحالی اس سرحالا ما دیما بریں جہد کریں کہ وتی نزانتیں فکرہ ورچی کے ما چا کتاباں چا وتی نزدیک کا عشق تگاں وتی سینئراں چا عشق تگاں در برتگاں ون تگاں آہاں شما دیما بیاراں شنگو تالان بکن اواگا شما میں چینل دنگتا سبسکرائب نکتا تا میں چینل آلم یہ سبسکرائب بکن تا آوکے مراگ شوتی کستر سا خاموشا بوکل ویدیو پاکی آوندے میار باوٹت ہسٹری میکر بلوچی میں چینل لائک شیئر سبسکرائب بکن